کنگ مشکل نہیں، ضروری نہیں کہ ما ہر کسی ماتا دیما بیاریں یا کسی گوہارا دیما بیاریں۔ مارے مئے مول مراد اشانی کمک ہیں۔ تو یہ بابتا ما وتی گوہار گوما گپ کنیں کہ یہ گوہار معاملات چی بیتگاں اور یہ چنچو چک بیتگاں، یہ چنچو مطلب کجام نمبر چک انتے؟ ہاں، منی پہلا چک نا، السلام علیکم۔ ملک مردم در وش جوڑ شما۔ منی پہلا چک نارمل بیتا، 10 ماہ۔ پہلا چک شی چارمی چکے۔ ہاں۔ اولی تو 10 منٹ زندگ بیتا اور دومی چک 7 ماہ۔ سیمی چک 3 روچ زندگ بیتا۔ اور سئے بچک بیتا، شی چارمی۔ یہ چارمی کے؟ ہاں۔ شی چارمی ہمشی، شی ماشاءاللہ پیدائشی کم صحیح بیتا، گژگی کم گژگ بیتا، اب زبان کم در کوتا نا مشتا۔ شی من کہلا سال تک بیماری۔ ہاں۔ جنہیں برگا ہیں، جنہ ٹیم دے گئے نا۔ جنہیں برگا ہیں، کارگا ہیں، رپورٹ میں کوتا چیک کتا نہیں، چو مارے چو۔ 3-4 ماہ بھی برگا ہیں۔ ہاں۔ ہاں، روکا ہے گا، لیکن ٹیم ہی داتا شی 2 ماہ رند آپریشن بھی نا۔ نی نا تا جنوری بارے ماہ، پہلا ماہ شی آپریشن بھی۔ نی ما پیرش تا پیرشی ڈاکٹر نیت کا نا۔ اپا بدھ شت ڈاکٹر نیت کا۔ اپا شی جمعہ کہتے نا، ڈاکٹر جمشید نا۔ جمعہ کہتے، جرا انچو ٹیم داتے نا۔ مشا ہمچو چک ہم جلدی آپریشن بھی، ہمچو شتے رہے، ہم چک تکلیف تو کہ شیر ہوا نا، اون در کے ہمیں وجہ چے۔ نساڑی۔ ہمیں نساڑی چے وش تکلیف بھی شی گرے، گرے، گرے نا۔ اگر وش بھی نہیں کم کم لیپ کا پر تکلیف بھی اپا گرے نساڑی۔ ورگ چی وا؟ ورگ پیسر ماشاءاللہ وارتگی، جیسے ما بٹ دات کھچڑی وارتگی، مرچ تانکہ زبانی اپ میں اون کائے گا نا ورگ نہ وا، خالی شیر وتی ور۔ اچھا۔ ہاں، وتی شیر وارتے بس۔ شیر ورگا؟ ہاں، شیر و بوتل شیر نہ دین شیر و بس۔ اچھا، شیر۔ یہ درمیان تئی مطلب سہ گنڈو پیسر بچک بیتگا، جنک بیتگا؟ بچک بیتگا۔ ہاں۔ آ سہ کو وفات بیتگا؟ ہاں، بچک بیتگا۔ بچک بیتگا۔ یہ بھی چارمی بچکے۔ چارمی ماشاءاللہ۔ سہ آپریشن بیتا بنی۔ آپریشن سر بیتا، آپریشن سر بیتا۔ آپریشن سر بیتا؟ ہاں، پہلا چک نا نارمل بیتا، ہاں۔ ان سہ آپریشن بیتا۔ یہ بھی آپریشن بیتا؟ ہاں، شی بھی آپریشن سر بیتا۔ باز تکلیفی کاٹتا۔ ہاں۔ تو زان من دل انچو سچی، والا میں مات من دل خبر دا، دل انچو سچی، نی مگوشت نہ کنم، دل انچو گل ہم کد کہ نن نندا گروا نا، کس کن ابھی سناٹا بھی نندا گروا۔ ہاں۔ انشی گندا نا من چو ٹینشن تو کبھی ہم وہ پیسہ بیتے نا، ما پیسہ والے ڈاکٹر ہے برتا، لیکن من مجبور ہے واللہ۔ ہمیں وجہ سے مطلب ہمیں، ہاں۔ ہمیں وجہ تو برتی نہ کن۔ ہاں، ہمیں وجہ سے من برتی نہ کنن۔ جینے وہ شتر ہے، اسی جینے مزنے ڈاکٹر ہے، لیکن ہمیں مزنے ڈاکٹر راستے ہستے، لیکن دکا تک تاچ نہیں۔ گاڈانا 200 بدے، نی توکا کلنتے، گاڈانا ماوے بدے، نی توکا کلنتے انچو۔ جی، بابا تو لوٹے۔ ہاں۔ نی امروچی بشی گاڈا 200 روپے دے، ماری توکا یشت، بلوچ نا۔ ہاں۔ نی پیسہ دے، نی لالچ دے، نی توکا کلنتے نا۔ سب کو نا لمبر پشتا بھی نی کلنتے۔ جی ہاں۔ یہ بابت شما کریں چو پیسہ مطلب نہیں، شما نا، نا، من پادان درد بھی ہمشی وجہ، اگر من بزم بیچے نا، نا واپ پورے نہ چیزے، نشی وجہ چہ محلہ پاتکا ہے، صبح تو محلہ کا پھر بھی کوشش کرنا محلہ واپس ہے نا۔ ہاں۔ 12 بجے، 1 بجے واپس شی واسطہ منی 7:30، 8 بجے پاتکا ہے ہمشی واسطہ چکا واسطہ۔ ہاں۔ نی مجبور ہے، مات مجبور ہے نا۔ مجبور ہے۔ ہاں نا۔ مات مجبور چکا، چکا ہمچو شتر بھی پر من چکا علاج بھی بس ہمیں باز دعا نیک کن مردمان انشاءاللہ۔ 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 ہرچی گونے میں مارا کمک بکا، ہرچی گنجائش 5، 2000 یا 3000 زیادہ نہ بھی، 4000 ہمچو گنجائش بھی ہمچو مردم بداتے۔ اللہ گیشتر بدا، کمو دعا کن۔ اللہ گیشتر بدا، اللہ شمارا اللہ کامیاب بکا انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ کسی دشمن بھی مبیاتی بیماری، اللہ ہر کسی، ہر کسا وش بکناتے، ہر کسا۔ ہرچی دشمن تی جنگ کہ آئی بھی بیماری مد اللہ۔ دوستاں، براتاں، شما وت گندگا یک گوہارے یا آئی ءِ چارمی گونڈو ایں کہ آ گوشی کہ منی سئے گونڈو پیسرا وفات بیتگاں۔ اور لائبہ چی پیسر میں ہمیں گوہارا گوشتگا، گوشی کہ من گوڑ تئی سرا چی وستگاں، گوشی منی انچو گریوگا، انچو گریوگا کہ مطلب منی دل ہم نی مہرے کہ منی زندگی یا حالات چون گوستگا، منی سرا چی پیم گوستگا۔ تو اے بابت ءَ گوہار گوشگا ایں کہ منی دل ہم مور ایں کہ بازیں گریوگاں۔ تو منی دوستاں، اگاں ما شما فکر بکنیں، بچاریں، یا گونڈویں چکے۔